Ассалому алейкум ва рахматуллоҳи ва баракату, дӯстони азиз, хуш омадед ҳама каса ба канали мо. Омадем мо иҷҳози истиқлол ай балниса истиқлол медгарадок рафтем. Ин авор чанд рӯза ай, дӯстони азиз, мо аввал медгарадок рафтем ке текни отам беҳад вазбин шудаги ай, ҳамиши шош ке текадем, пневмония буромадух старони овардем шаҳози истиқлол да ҷая врачай назначени мекуна. Баъд мебарем ша хона да намеисто мега баниса да хоб намеравам мега. Мега хона да мада хубтарш хона меравам. Омад ози иҷада кете кадем ҷавоби кете да ха назначени кадан. Иҷада мура махдма кете накадма. Назначениумона алиш кадан ҳаму уколое барои проба иҷода мужда дорем проба монкадиан ки 15-20 минут бестен ҳичи нашава антибиотики вазбинай баъд хона меравем дӯстони азиз инамиҷа баънисаи истиқлолай беҳад баънисаи замонавӣ баънисаи тозаи хушрӯ хай духтурушам одамои хуб нағз вай қатимон муомила кадан яки мо хоб намеравем, мерем хона бо да хона личен мекунем. Инамиҷа баъниса мардам ҳама жда доранда ҳамиҷа. Инаҳа ами вайай. Кабинети ки дору мегзарунан, укол мекунан барои ами касалиҳо. Инам ха дӯстони азиз савол бисёр шуд ки шумо чӣ хе фаҳмидем ки ҳамхали касал шудем. Ами касали, ами вирус ай чӣ мефаҳмем? Маззара намефаҳмӣ, бу ҳами запхе ки мефаҳмӣ, ку запх нес мешава. Умман ма ҳаётамда хали гриппои безеб нашуда будам. Мешидам ами я се рӯз, чор рӯза соз мешидам. Лекин дар якум бор дар ҳаётам ҳам хешидам ки бура намефаҳмӣ, ба чӣ қаслаби мешавам, арақ мекунӣ, чӣ қа ҳами температура намефурояд. Температура то 37 мебиёяд, парестамол таъсир намекунад. Баъди ки тавларза шуд, баъд уж бо баланс шудан гирифт ба димидрол аналгин мекунӣ. Ҳамуро ҳам уқа фоида надора. Ҳамха вируси безебае ки сах меқапа слабит мекуна. Нафас мекаши дард мекуна шишот. Хали бефара меша, ҳама даст пот сис мешава. Ай ҳами ҳисоб мефаҳмӣ ки ҳами вирус шудагӣ. Барои хали якум бор ма шудам, ма да гриппо, да ангиноид ки пеш мешудам, ихелам намешудам, бод гриппо ҳама ангина ма хам дер мешудам. ҳами хе иммунитет ма пас кар ки то чӣ дараҷара слаби шудам. Қуввати габзанӣ нестай дӯстони азиз, қувват надорӣ. ҳами ова мехӯрӣ об да даҳанат бемазза ҳай, даҳан мазза надора. Барои дӯстоне ки бисёр мура дуои нек додан, ҳазор раҳмати калон, ба савол бо бисёр шуд ки чӣ хе фаҳмиден. Ин ҳами хе тамошобинон, ҳами одам худаш мефаҳмидай. ҳами слаби ба сар дард мекуна, сар беҳад дард мекуна. Камтар ай омадан навори раҳ буд, раҳо дига шудаги ҳама вайо зданиёи навай барои ҳамон навор кадам. Беҳад ҳами гап задистам, худам ҳам слаби шудистам. Бо нахостум каналам чанд рӯз холӣ буд, холишавӣ нахостам. То охири видеоро тамошо кунед. Лайк бумонед дӯстони азиз, камта дастгирӣ кунед то мо ба худ омадана камта саломатиам соз шуд. Бо ҳамехе видеои наз, ҳеҷ вақт ман видеои безеб намекунам, бо барои шумо мехоҳам ҳархе навигариё бошад. Пахта пазои нав бо барои шумо мепазам, рецептои нав ёд мегирен. Фақат дар ҳаққи мо фақат дуогу бошед. Инами тарафҳои моай дӯстони азиз, тарафҳои хонаи очам. قریب رسیدیم. اینجا تماشا بینونی عزیز ما بزرگ چمان آمدم یادکار داشتم. امی زینب حد اوچما را در همی وای بطود بشینون. گودا که نمی دونم که میگم کسالم بچم نمی تونم قواد نیستم من تیز باید برم. اوچا جوان گفت زوره کد گفتم خیم جا در کم تر یا ده مینوت بوده بوزی کدگ همی جا бегаи будна шом шудагиай да ҳамиҷа гудакҳо бозӣ кадан я даҳ минут бо хона рафтем. Ҳай гудак якҷо медонад ки мо чӣ дард дорем, чӣ касал дорем, ҳамқай ки чӣ қа мондаи дил
دلی آدم تنگ میشوه میکسل دو سلابی میشوه خلی دل تنگ شد نفس گیر برمیش میترسی همو جا میگم حوشم نروه خی به هر حال با یه خداوند مهربان خواه داد که تا خونه را یا ایلوچ کده رفتم اکی جا همه گوده کورا که دیده حواسش کده چند قبط دیجاش نبردم هر روزی کسل شده دیگه یک تماشاد میفورن نه هیچی کارانتین سمای ایزالیاتی همو کده گیم خواه ماسک کدم من بزرچه همو قریبک بود یادی چی ده تیز درفتم نه با خونه برای که اوجه ده با موده اپتیکا بسیار دورو خرید کنی موده خرید کنی خدم باید باشم دوستان عزیز این یک فسون دیگه عروس بود کرتای دیگر شکده بودم با ایتای دیگرش بود ای فسونش انم خمی بیا روچنوی بعد دست همه شگونجاش کلی کدگی نیسته پویان شکم ترکم خی نیش نیا کدم دهانش هم خی پول نی سیتکا بوری دختم یا سیتکا هن هم خی مستحکم های چور قبط های رشته می دختگی نمی کنم استینوش بینین اجوی بود خوش رو اومدگی های اینه بای را حال یک قبط دیگه ای جو حوش دکدن در کوره دهانی استینش کم تر دام بگیرم با میکنم بایشم ایجودا میمونیم باید دونگی دیگه مهره پره میشه و به حد فسانی نوینکه های فسانی خوشروه های نمی فسانوی که حوزیره های ای یکم برمه کدم واز بینیشه نگویه سوال دادن که وی کرتای عروس چند کلو های ممکن یا پنج کلو باشه به حد واز بینه ایش هم رنگی هوای واز بینه هم سنگش بسوره هم ماتریالی خودش هم خواه واز بینه ماتریالو با به حد قیمتن هم وزبینیش ده خیلی یه ایلوچ کده از وزبینی زندگی ده هم میبردارن انگی کرتشون هم خیلی وزبینی هست که نبینی دوستان عزیز چه خیلی فاسونی و یه یوویلیر نیه چه قنوزو که کرشم مهنتشم قینه عذابشم سوال دادن که وی کرتره چند قده دختوش و کرشینش وای کرتا اوکراشینش خطی دختش 500 سومون میشه همو اطلاسی نشان دادگی وای خودش کاری همی اوکراشینگر 100 سومون های با مهروهاش قریب شدگی های 200 سومون ده مهروه خلی ما یه حمل ایمه دونین 200 سومون های یه حملش مای ده که یا 30 دونه حمل گرفتگیم ده همی پیش استینوی همی کم ترکش مونده ما همین لوای استنیج دا میگم برسونیم که کی میره دیگه کما کسالای بزرگ چقر از خود چون به حد بسیاره با طرزی کردنش با اینه عدل نی یا با نرخش دیگر تره خیلی دوستانی عزیز مهنت دوزنده را خود چون میفهمن رس خودش خطی از یک کرتای پاپلین اقیق دا سعودت نرخی بلند میدوزن با ما همو قنم میدوزیم از همه چی قیمت شدگیه تاموشو بینونی عزیز اوکراشینی که با نوینکه های یم خالی با سانگکوی ناو مودشدگی های جشده شولکای استینوش هم بینین چه اجوی بخش رو اومدگی ایجا ویلور قطی کدگی های پاپلینا اینه ایجاش هم ویلور های همی رخی همی جاش ویلور های با ایجاشم ویلوره به حد خشرو پاپلینکشم خشرو هم فسانش خشرو دخترم برداشته دستش درکدسته اینه دوستانی عزیز سوال شد که استمونین ما خشرو فسانو را بینیم دوستانی عزیز هزار رحمتی کلام برای دعاهای نیکتون برای سخنهای نیکتون انشالله که قبول میگرده در این روزی سختی ما را دعا کدین که پدری ما در تگی ویه کسلارود مازش به حد نیسته کسال کم تا دیر کده اگی بود نفهمیده بود که اول هم خلی کسال پنیومانیه در گذاشتگی در تگی کسلاروده ای کرتوه در خونه بود در وقتی بکوریومون همیره ما گرفتم اوکراشینیو شکدم موندم نمی دکرتا در خونه بود اوکراشینی باید کدن در کور بود هر دی همیره ما کدم این هم خیلی دوستانی عزیز حالی هم سلامتی من سوز نیسته
به هر حال گفتم خیلی کم ترم باشه برای پدپیشچیکا بسیار پرسیدن تماشا بینان. گفتم خیلی ما سازیم حضیرش در خدا بشگر پدر کم تر و از بین تره در تگی کسلارات. انشالله که نقص شد با ولوگو تستیز می برایه. دیگه زیق بودم نه ولوگ می فوره نه ویدیو می فوره نه نورکنی می فوره دل ده هیچی نمی غنجه. سمی گلاونی اول سلامتی باشه همش می شوه. دوستانی عزیز با همه ویدیو را با اخیر می رسونم. سر بلند و خانه آباد باشید. کم تا نوار می مانم در ویدیو. همون نوار در لین آباد شده بود. یه روز پیش آمدم بود. چی کده بودم؟ لبشا پلاو کده بودم. سیومکا کده بودم. دیگه وقت نشد و یه در ویدیو ها قوش کنم. همی روز که دیگه ویدیو ها لی قسیوم کم نکدم. در همی ویدیو قوشش کدم. برای بسیار سوالایی که برای پخت پز دادگین انشالله کم تصوستر شدم در ویدیو آینده همشه می فهمانم تان. باقی خداوند نگهبان تان باشه. خطانا احتیاط کنه. مولای قد نامت اویون و تیا تائبا عيون نمت عيون الخائنين وعين نجبك لا تخون نمت عيون الخائنين وعين نجبك لا تخون مولاي قد نمت عيون وتيقظ تائبا عيون نمت عيون الخائنين.